ہاں۔ ماما، ہاں۔ اڄ ڳالھ سݨواویں، اڄ چنڳی کھلواوݨی۔ ڳالھ ایویں ہے۔ ہک ہا زمیندار، ٻیا وی زمیندار ہا، انہیں دی ہئی آپت اچ یاری۔ تے ہک دا گھر مطلب ہے لاہور ہا، ٻئے دا ہا علی پور۔ لاہور والا آیا ملݨ علی پور والے کوں۔ اچھا۔ پنجارو تے زمیندار ہا، رقبے مربعے عام ہن اوندے۔ ملݨ آیا، اڳوں یار دیرے تے ٻیٹھا ہا۔ تے اتھاں جلے پنجارو آن روکیس۔ تے ہیندے اتوں تلے لتھے پنجارو توں۔ او گیٹ کول کئی پتری ودھی کھڑی، اوندی پینٹ ہے جیڑھی پڑی پئی تھوڑی جی۔ اچھا، او ݙیہدا ٻیٹھا، اوں آکھیے، اوہ پینٹ پڑی پئی۔ چلو کوئی ڳالھ نہیں، میݙی پینٹ شرٹ پئی ہے، ولا اوہا چا پاویں۔ ولا اوں چھوہر کوں بھیڄا، جو دیرے اچ ٻہندا پئے کاکا، ہاں، اینکوں ونڄ پینٹ شرٹ میݙی پئی ہوسی چا آن ݙے۔ پینٹ شرٹ اوں آن ݙتے، اوں بدلی کیتی ہے چا۔ لا دا بٹ گپ لا تے آ کاکا ڄل تیکوں ول رقبہ واڑ شاڑ پھراواں۔ ول ٹر پن سئیں، رقبہ پھروائے سی۔ اڳوں جیویں ݙو چار بندے ٹکر ویندن۔ ہیں سئیں، اے کون جوان ہے تہاݙا؟ اوں آکھیا، سئیں، یار دوست ہے، تے لاہور اچوں آیا ودے پنجارو، ایندی اپݨی پنجارو تے آئے، تے رقبہ شقبہ، ٻہوں زمیندار امیر بندہ ہے، تے پینٹ ہے جیڑھی میݙی پاتی ودے۔ انہاں آکھیا، بھئی جو اتنی امیر ہے تے پنجارو تے آیا تے پینٹ ہیندی پاتی ودے۔ اچھا، ولا اڳوں تے دن والو آہدا پئے یار، گندا کر سٹی، کیوں جو؟ اگے اتنی امیر ہے، رقبے والا ہے، پنجارو اپݨی اس تے پینٹ کیا آکھی میݙی پاتی ودے، پینٹ مانگویں پاتی ودے، کیا آکھسن؟ اچھا ڄݨوں چلو غلطی تھی ڳئی ہے یار، نہ آکھݨا ہا، بھل ڳئے سے۔ ول اڳوں تے ٹرین، ڳپل ول ݙو بندے ٻئے ٹکر ڳئن۔ اے سئیں کون جوان ہے؟ آکھے، اے ڄݨوں یار دوست ہے، امیر بندہ ہے، تے لاہور اچوں آیا ودے، زمیندار بندہ ہے، ایندی پنجارو شنجارو اپݨی ہے، تے رقبہ وسیع ہے ایندا، پینٹ ہی اپݨی پاتی ودے۔ بھین چود دا پتہ، ݙوجھے دفعہ میں گندا کر گھتے سی۔ اکھے ہݨ تاں ایہا ڳالھ کرݨی ہے، جلے اڳوں تے کجھ۔ اکھے یار اڳے رے آکھیم جو پینٹ میݙی پاتی ودے، ولا توں ناراض تھی ویا۔ ہݨ ول میں آکھے اپݨی پاتی ودے۔ ڄݨوں او پچھدے کھڑے ہن تیݙے کول، اپݨی پاتی ودے یا مانگویں پاتی ودے۔ تے یار ڄݨوں ٻیا کیا آکھاں میں؟ اوں آکھے توں پینٹ دی کئی ڳالھ نہ کریں ہا تاں جو۔ چلو ٹھیک ہے سئیں، مجال ڳئی ہے، غلطی تھی ڳئی ہے۔ وت اڳوں تے ڳئے، ݙو بندے ٻئے ٹکرین تے انہاں پچھے، ہیں سئیں، اے کون جوان ہے؟ اے آکھے یار، یار دوست ہے، زمیندار بندہ ہے تے پنجارو شنجارو اپݨے، رقبہ شقبہ اپݨا ہے تے ایندا۔ میݙا یار دوست ہے، میکوں ملݨ واسطے آیا ودے، تے پینٹ دی کوئی ڳالھ ہی نہیں۔ بھین چودا تریجھا دفعہ توں گندا کر سٹی۔